ninka xilibanadayda boobay ee seefarka ka saaray waa nin jibri abukar muuse aan ku amray anaa runta kuu sheegaya isaga oo wada inuu garxaj si arabs ku dhufto ayaa ciise kayd iyo yuusuf siciid iyo ninka la yidhaahdo xariir xirsi oo kulmiye ka soo baxay saddexdaba isaga idhi ka saara hawada markhaatibay leedahay xogayihii guud oo nin caraba ah oo kulmiye ah ayaa ka markhaataa guriga musabixinta seefarada la keenay ayaa la yidhi ka saara ibraahim cabdiraabi waa ka markhaatiya oo sida xay ahaa u taagan musabixi ereyga ugu horreeyay arab muuse u soo baxay waxa afar xildhibaan saddexdaabay isaaray buu waa wax cadaan markaa toqon badan oo araba waxay qaadatay in adeer garxaj muxuu saaray u haystay muxuu cirka saaray u haystay intaba seefarka ina yaro jibri abukora haysta intuu doonu saari karaa waa ninkii bergin cali uu yuusuf saaray ee ninka kale soo geliyey balaagta soo gelin jiray ee laisku leen jiray adeer meesha rag bay u xidhan tahay arabow nin aan waxba bahanyaa laygu jahayn waaban ka hadlaya waaban soo qoraysa aba yaan lagugu jahayn adeer nin aan waxba hayn muxuu hayaa ninka garxajis ma seefar buu xukumaa ma komishin buu haysta ma madaxweynuu haa isagii baa yaa allah taagnaa islaatuluma lagu dhacayaa oo indhaha kulba loo saabinaya saad adiguna leedahay nin mucaarada ay sii dhacay adeer in sidhacdaa ma jirta meeshan ninka komishinka inoo joogayna nin arabo samanaabu haata dhasuha ee wadan uu jooga gobolka maroodi jeex iyo xuseen axmed caydi xuseen axmed dinna la dhacaya miyuha been been isku sheegayna adeer cinta ku dhacday baro cinta ku dhacday arabow baro muuse saddexdaaba awoodu ka saaro inankii la xididka ee raaboo buu yidhi kaasuu daaya bal saddexdii kaleba wallaahi isagaa ka saara hawada waxaana looga saaray in carab aana waxba u soo bixin run baa kuu sheegaya dagaalka lagugula jirayna wax kale muhayn carab hadduu soo baxo yacni waxay u codaynayaan mucaaridka xildhibaanadooduba ninka ka saaray seefarka markhaati bay leedahay beenaale markhaati sii sugaya xoghayihii guud ee kulmiya oo ibraahim axmed raabiya waa noolya waa gaargiisa dhex fanaya ayaa xay ahaa seefarka inta lasoo qaadaa fooqa musabixijka jigeer la keena muuse intuu saa u yimiu reer kasta wadiyantuu soo baxday garxaajis uu ka baqday laakiin arabu ku jiibsaday waxaan leeyahay haddaba kolkay maanta weli ha soo taagnaani weli ha soo taagnaan maantadaasaad soo taagan tahay oo waxaa lagu yidhi halleeriga arabaa loo sameeyey adeer looma samayn ninka halleeriga doonaya waa xisbiga kulmiye annagaa kuu sheegaynaa xisbiga kulmiye oon bari maanta waxba ku hayn ayaa raba inuu hargeysa ka helaa saddex laba boqol oo labadaa boqol ku soo baxo ninka halleeriga rabaa waa xisbiga kulmiye ahalkana waxaa laguu sheegay arabo adaa halleeri ku soo baxay oo maxaan ku soo baxay hargeysa todobaatan kun baan ku haystaay arunta aynu isku sheegno ninka loo jeeda ee halleeriga iyo toni bersanka la isku haysto dagaalka ninka ku socdaa waa kulmiye kulmiye haddii maanta boqolkiiba labaatan la yidhaahdo gobollada toni bersan baa lagaga soo baxayaa kulmiye u dhammaanaysa ceel gaabana laga dooran maayo caynabana laga dooran maayo bal haddeeg waa hargeysa berberena dee ciise muse qof baa u sharaxan waa hargeysan yaroo burca u ka helo laba gobol buu ka soo baxaya ilaahay waa tubale ka raacay dabeedna qaar caraba waxay soo gnayeen halleeriga cabdilaahi tarool baa loo sameeyey oo loo diidan yahay bal durbe waa lagu dhiibtay maalin walba meyaalay inoo dhiiban doonaa waxaan leeyahay tolkay waan wax fahma dadka doorashooyinkan iyo waxaan laysku haystay adiga cidiba kuma ogaa marka horta lagu ogaado marka lagu ogaado ayaa ama wax lagugu dari baarlamaan xeerarka ama waxaa diidi karta adeer dalkan cid baa isku haysataa arabow horta ciyaarta soo gal oo markaad fikirto eed wax diidi karto waxna yeeli karto markaasaad lagugu xisaabtamaya laakiin haddaanad waxbana diidahayn waxbana yeeli karahayn adeer ciyaarta ka socota baarlamaanka iyo gurtida dhexdooda wakiiladii gurtida dhexdoodii madaxweynaha dhexdooda adiga shaqal kuma lihidba qaar arabaa iska soo qorqora annagaa naloo jeeda waa shaqaba kuma lihid rag baa adeer meesha isku haysta baarqabaa adigu adiga ayaa hoos isku riday markaad waxna diidi kari weyday waxna doono kari weyday xisaabtamina kari weyday xaqaagiina doono kari weyday cid kugu xisaabtamaysaana ma jiro dagaalka doorashooyinka ee socdana adeer rag baa isku haysta dee rag xisaabtamo laabta garaacaya oo reer waliba afarta digreetu haysta haddana laabtu garaacaya.
أدقنا هذا السجال في خيطة هستاد قولي نيع ذا حصة والأرض ذا حصات وفرق السجاكة فرق السجاكة وشير تلك توصار استار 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 سكري تابتا استار صور تابتا استار سكري تابتا حدقها كويا حدقها قال كحنا قفتيا وحلا يا تلقي قول يا شن سايستا يا وحنا سايستا يا عيارتن أدق كم جرتي أنا قا إمك كله كم جرتي نكو عيارتك كتيرة أما الله جب غلا أما الله حساب طلع مركو الله أبتكر حق يستطون خيرنا بينو نحي صدق صنع حق إني ما ينان طون محانو لين نحي ولي ما ينان أورام ولي ما ينان أورام ولي ما ينان أورام استار كوم تيجا ولي ما ينان طون وحليها ما أنت هتضل لا تكره عبد الله كي والله وحي صابتهم يا عربي والله والله وحي صابتهم يا والله وحي صابتهم يا والله وحي صابتهم يا ما أنت ده أدوين هذا الطوبات كان على قارا كوسارون على كيتوبيات سيتاي أنا الطوبات اللي قال ما رهيني نافيهم نافكلا وسبر يعني أنا كيتو بيستاي وكلية صافي كتبت كي أنا إين ميريا وارتل كي ما وحش شيء جيّه أنا وحيف لقاطه من أيمن أيمن فرها كقاضي لكن وان كهلا يا عد كستا تل كي كان كهلا يا أو خير كي كان لهلا يا أو ميس كان قراعة يا ولد وهلا يا هتل كي وارحل بقول حسابته وحقه كتوم هنقول تط عن بقول حسابته من هل نقول هذا عن الوقت صدت الصمع ذي نموغا ملايكة مع اللي نقدكتي والله مع الملايكة اللي نقدكتي ما هي مغلسة والمالين أمرها اللي نقول حسابتهم وارين تستارت فهمي سيبر استارت هاي سوق ابتا استارت سوق سوق راع وحليه تلك يبقى الله الله يعيد كلها كل مسوق لي تلك يتوصل على يوم تلك حقا عوضون برهاتك أنا كم اللي هتطل بدونه وارخير با تي حقا عوضون تلك حق بس كل هذا أو سيد الخير كستاو الله تو قرا أي الخير كستاو بس بعفرت الدقيقة تلي أي الله تقرا أي حق يستطونه يا ما هذيك كوتي دي إذا سوبا صو هاي ساي برهاتك ما هذه كوتي دي أرضت حسابها سيدا حلوك لقاك قاضي حلبانا دادنا لقاك قاضي دي يعني قفا لقو حس قفك هدو تيري واي وحك استوى لقو سمين ياتي حق باللون ليه ملايكتي لكادكتي قمي يهمي قاقوح نقضيون إن عرم صلاحة قيلي أحمدك حي كويسة كمي حتى هذا القيلة يسأونا وضحبتي ونكري ويدي حلبابات شاكي ساي أنت بوا لقى قاضي ليه الجورت دابا تدابا الجورت دابا إمكان سل كل اللي نجى قاضي يا جنى هذا وحلا لقى بقى ذا وفق وان خيرك وان مطلع خير لقى بقى لكن هاتو خيرك وحنا دونا كروايو وحنا ديد كروايو وحنا يلي كروايو تعرف وان جوسو كذي تجا حلي بنا لقى قاضي هل كلا صوت تاجنو ده هذا من تلا قام قاضين أو عقل لا ضحي أذكر سيدكوا إسكا قيلة يا إسكا قاتل دي أو قاتل دي واحد لو جواد إن أنا تير هين إن أنا تير هين وأنا تبكر هين بعد ديل جواد وأنا ثمان ثالك أكون بثور ديجا كاجع غير شيخ الصحاب أو أنا إلا إس تي سلم تقال بسي قبل كاتب من كسورين ما أنا ما بطل ما أثر أري لو كان يشري تلسك جود أي لو كان يشري عنو يشري ما أنا والبنى في كيلين لو كان يشري بيرها تشات كده بلاش ورقنا إلا الله أن غيرها إلا كام هشين إلا كام برواقو أنت أسلم ترتيبا لبضا حكومة ضوضي قدر بي أسلم نين أبال كوب من أبال كوب مسوعي الله إلا سيرايو بي مشيقة يه سيرايو أي أبشان تنكيو نادر عربيت عبد القادة عربيت وارني كاسو كلي أستار تهي صغط وار أستار تاني قصو رفتا قال حبا يقول لقيني وردات كنيو قلبي هذا
سيرانيو أيا إلهي بنوعك حراني ما طفري شك كيلو متر بيمسو علي ودلا بالقبلة وحكى الأور وطل كاس موسى كسو علي يعني مجرم وأنا كما علوم بالها قبل كوتك يلها شهود ما كنت سنع تردي ساقا دي بقوم مجرم معلوم حلو بالقبلة وإي صورة صابة يقبل كهود باء أو الله برهاتيك وحنا ندي شيء أو الله صوص عليه نتجي دونه ويوم تناه بالمية بالمية صدق حديني إنه أورن تريه بالمية يه بالمية بقى وأرب كوسور تري حسن قرن مية حسن قرن واقف فالك وكل فتاة اختار كلام بري يدي دينه جيو شو ما ندي شيء جيا بعد قاعد نروح واقف فالك وكل فتاة يدي دينه اختار جيو شو ما نروح كوضناها كل بار اختاره يدي أخير كود الله بلا بلايا وأرفق كوسه هالقصة تري عبد الصباح الله وعم قريودي سان فيلايو نو استارتن دبال كون كسبه وحا وحا ويان كومنتي وا عربيته وسوقر دد كو هلكو دفريان عربيته بلو سوقر وار بلو سوقر ينادن هلك كي غليان سوقو ماركا وحا ويه مصبي هنا سلاسان وحنا نوغ سوخلين انا وحا فلغاتا اورمن لكن تلك وحنا لهي هي وا نكستبه انت كو جيرو اوغادا نكستبه انت كو جيرو وحن مانته هو هدي عبد الرحمن عرف ماذا حوينا نقول لها وحن ما تهوى والله إنا نبي كل شيء إنه ديجان كاجو هرمر لها والله أما نقدر حاجة سوى هالله عربيته بالستار توصل شيء هل كان جاكر بفريه توصل شيء عبد القادر عربيتي بلوصل شيء هذا هل كان جاكر بفريه وصاقر وحن لا يه تركي إيل ككيو دقي ودعوته محه إيل ككيو دقي ودعوته عرب على مدى استارت الطاو ابدح ذي ذكحته مركز ذا وترتان مركز وحن لا يه ورني وين عذر نمان كهبر أول إبضبان طل هين وحمل نقوم يسوع لي لكن دقال وحين الجليانون جرحكسة أيوم بأعربك ما أنت أصلا بأعربك ما قال كوفران أنا أعربه وكوكا والله هنا أنا كوكا عين مات ها إن أروه طال يديش شقي بيدحده بيدحده على مدى استارت بيدحده كيف تتعطى يقف فتشيا قال خم بيها يستيه يقف فتشيا marka waxa la yahay waa dewaal kaftamay baasho ee tolkay waxa la yahay habar awr waa soo tijaabinay dib maskaxda u celiya habar jeclana waa soo aragnay barhatek waa heshiis saaq baan ka hadlayaa deegaankeenin dib inoogu soo noqdana maynaan arag nin horumarkaas saduuqa horumarinta GBLG ga yiraahda reerka arabiya deegaankiisa lagu darana ma ina arag maanta mar haddaan arag madaxweynaha sharaxnay ninka garxa jisman ku tulimanaya oo arabo ku tulimanayna waxaan hubaa intaad labada reer ee tulki way gala bakhayleen إن أنا يقلب بخيل هين أيان سلا وقت كي جوه بوخوا أنا جوني يجي وحبوا الدين إن الدجال كي جهر مرة يان بانوا استار تبان كبد حديد كي حكت أيه كل مفتيل ما دخيا ما يكون ما يدان بفن خذ فارح يا عبد القادر وباك صور مفتي حاجة بد حدا استار تا كي حكت ثابته كما تيجي حاجة بيدحت أيد كحكتها وحوي أن تذكر سؤال لنا هاي عربة حتى تيجي مدحوينة حد مدحوينة حد مدحوينة طونا حقا كي بابك هو قطع لا يورد حقا كي طونا
ده حق با وحق با نقرن سا هدينا إنه وحبة دورين ده شيء سو ما لا منو كار دورين وحق ده عيب ما هتاس مدح وين هرتين ثانم دورن هرت بالحق حق أجي حقوق دابطلك كل يا ضحي عدكم خير با دورن ورهرت ثام دورن مدورن كريسا ده وام يا ده مركب محيم شاكن صوت الصناعين أنا أروح حقي نمي بره مرتبك هروح حقوق ده نحن طارنا مرك إنه تاع طارنا ماذا حوينا مرك لون ما عندنا خير شخص حاجة نقول بحنا نورق نوجود نوجود أبا ألبان حقوله إنه نوجود بين ولا نمرك إيه هرتم حساب تنايو بالمرك هروح هرت آخرنا ما ينادي رأي إيل بالا ينقض إيل كما كسب بحنا ما كسب بحنا هرت إيل خير لا ينقض صوت الصناعين إيل كتيرنا صوت الصناعين إيل كتيرنا وارستارت صوت أبطا عبد القادر عربي تو هلق فوق ولا بق فوق صوت أبطا دي بقول نقطة خضر خضر فرحيو عبد القادر عربي تو كليا صوت أبطا فهم السيد لو قول فرع يبرط سيدا وش عشان تقول صورك يا مركب كل فتام وصورك مزيا مركب واحد لا يا هاي وطلق أي واحد لا يا هرتائيل كمرك وراين كسب إحنا لين نقطة marka inuu taa ka soo baxno ee aynu miiska miiska nimaadno miiska siyaasadda ee aynu waxna diidi karin waxna yeeli karno ee sultaankaagu waxna diidi karo waxna yeeli karo ee ugaaskaagu wax diidi karo waxna yeeli karo ee caaqilkaagu miiska garaaci karo markaas in xisaabtabayn in rag iska celinay maanta ni arabi haddu hadla sultaan arab shanta kala u jawaabaya ugaas arab haddu hadla shanta kala u jawaabaya saabka halka ugu wada tumayn صعب كه كوجود التميسين رجل سلادين تينو جوابي محاوى حس كعين كرتان رجل حق وده دونا يا رب ميس كقراعي وكين تيو جوابي سبع ربه حاضر كه دورا كرتان مركارو طلقة وحنا ليه هاي ورميس كسياسة ترى سوقة وحنا ديد وحنا يد فحقا كنا طونو عمها انتاسي إذا ماله عد لايا إذا ماله هبر أول كتولة كرحش كتولة متنا دوران مايو لكن ذلك حق حقوق ما كل ذي إثبات الكنا كقيب كلا إثبات الكنا كقيب كلا ده باش فهمت فنتما إثبات الكنا كقيب كلا تلقيه إثبات الكنا كقيب كلا ذلك إثبات المكوس على ما أنت خير كستابه وحساب تمايا خير كستابه وكحساب تمايا حكومة محاية تنفقو جرتي قرن كو حق عاقي ما كهش كحساب تنا دقو متين تاسويدي خير باطي اللي سو جريتا هلقا بحضو هلقا انتا فلسطان عربو اسويدية حكومة محاية كو قبطي هطانا وحكو قبن دي اوت او شوكا حكو رافتو هطانا وحكو قبطينا اسكرب تاك براتيك قرن كلو قوش يقول حق عاقي حقوق هذا ما كهش يا كاد دوت سيء حب حكومة تشتاد يا كاد دوت سيء عد كلو كاد دوت سيء ما شرتو فارم ما قلصة عد كلو كاد دوت سيء ما شرتو وحنا يا هاي تلقي مسك هذا ضوية نقول ما قال يقول لا يا هاي مسك هذا ضوية نقول أني ولا بفروس تلقو بفرتو ما أنا تلو بهاي ما أنت اللي قوم بها هي عربوا قرن كي دفاعان ككعاي عرب ما يني ما كي قرن كدفاع شري هيا هي ما لقول هذا وطلت عشرة هيا ما تكتش هذا نو قرن دبئن دفاعنا مشرو قرن دبئن دفاعنا مشرو قرن دبئن دفاعي طلك أي واحد ليه كربها حقك طنو حقاً طول حسب يدوى ميلو قرن كان حق كل هذا قرن كان سومالي لامبا حق كل هذا حقاً جيس طوله عندنا هكهي بدي سن عندنا هاو تشوشين طوكي طوصة بان لي عربو طوصة طوصة إيه الباس ست سنة كتيرتانا كصوبها كصباح إلك إلك كصباح
وحنا يا هاي تلقي ما ها عيبنا حقا قد تور تضمس كقرا عضو وجاس كاقو قرا عو سلطان كاقو قرا عو عاق كاقو قرا عو أو سياس كاقو قرا عو أو يهان كاقو قرا عو ما ها عيب وحق إن الحقوق هذا هي شرط ميسك كراعضه أو مطهراته أو تكوك عضه أو الحكومة كستقل قشو أو تراحق يجب أن تلك عن كل هامان عيان كارهبا إلا الحكومة تعالوا إنه وكيله حق بعض الله هذا هيدي أما مسلم وحبا لقوكو كيني واه لقوكو قيمين واه لقوكو شرفي واه ولي ما هو الحكومة كستوت تبعده وكوكو سي تشوك ستا كل حكومة تعالوا صوتنا دي كوكو دي كوكو سر ميسا واتي وحدين قبل يسي لكن بلتاي ما كتشوكتو ونص بالوكا بالوطاسة عرل حساتهم عركه كم عدد عذاب ما لهم البحر كميت هذه كسي قاب ما لهم البميت هذه كسي قاب سلاب طلقة يوسف تاجنا هذا وروح الله يا عرب وطاس وشير تيلك تبي صار ستارس كركو قراء ستارس كركو قراء ويبيك كارم بيجي نجري يقف فتيا marka waxaan leeyahay kullay arabna waa la hadlaya doodahana waa la wadaya marna taaraba laga hadlaya marna taguuda qaranka laga hadlaya cid kale kale afrigaadeen inaana ma jirto cid aanu hadal run oranaynaana ma jirto een qofki hada xun yiraahdana weeru maan dees ka xireena ma qaxduna la leey afkayaga reerkayaga bal kulaad goorto reerihiina la taga ha marka waxaan leeyahay dad badan baa waxay u barteen arab aan arab oo toos loodan dad badan baa waxay doonayaan arab damana dad badan baa wali waxa jecel yihiin arab arab in mustahwan mustaqoyin saaran yahay waxaan u fiirsaday dad baa ka xanaaqan baanatan arab wax islaa kalmad u sheeg oo tolka ka caanayraxdo wallahi billahi tallahi dad baa jirin xooda warin aad aragno oo tolka tolka ay tahay horumarkaaga waa jecel la tolka yaha ka xanaaqin inaan waxa tolka uu xaqiisa doonto حقاق عرب وطنو حكومة ميسك أوكرا حقاق خاسو لكن ما تلقي ما أرقي والمركز طول صوق لأيك دبا كحناقة عرب عرب حقاق طونو إلا يلاحظوا وارتلك يو حقين طونط وارتلك يو طوصة فرقا ككع عاقل سلطان وقاس رلي يرو هاوين أقوينها متكس طول ميسك كرا ومع البنان بحا ومع الكومة هرادة طوان تحقين سلاح نوغسو تاقنانيني آدي آد باردي سلامة يا دماتين إن خذ خذ الفرح وانوغي وانوغي استارسك وصوق وطي وانوغي هاي وطكو صوق راضي آدي عبد القادر يو يا صادق صدق دينا قف ستارز كويس صوت عرتين إن كستون شعلاء ستارز كأنه لقى صوب ضيو والبيور لقيه مر هطاي ثامن ختان ستارز كصورة ثو تابتا بدي حدودي كي حجاب قوة ضرفت مر إنت أصلا ما أنت كوضع صنيع وحنا يا مر كاف دوده هنا كل حل جاني بين قلي دونا وصعنا صح halkan ku soo qaadmay halkan qolada arab baan kala hadlo dooda ku soo qaadmayo een marka waxaan leeyahay een insha Allah caawo dood fiican baan gelayna een maxay maxamuud oo ismaaciil farax oo hay een way maxamuud oo stars ku soo dhufo inagu saaxiibayna aynbe dadkaada waxaan saado isaga ku soo horeynaya madla bakhaysha قال باي بيور دقني مركا وحن لاي هاي طولكي حقينا طولتو ماذا لاي دكوان عدنا الدلمية هين حقنا خير الله ما حسابتو ميسان هبرا والله حسابتو ميسان قرحس لحسابتو ميسان واقران كسو ما لان حد بحكومته هو قامين السين هاد لحسابتو تان واحد حق بعض الله يضخ انو تان كله لحسابتو وحكومة باقران كي aynu wax kula hayno nooga wakiila de aynu la xisaabtano hadii qarankii xukuumadeen waxba ka weynay tahayna deeso fartaada ku xilbaxo akhrawd hadii xabad noqotana intii isbedel doonay weerareysaba ha weertatay
قرنها دفاع ملكا قرنها دفاع أنا مغلسة مركا وحن لي هاي آد باردي سلامة يا دمانتين وإن شاء الله عاو فيدك خير بين سكوك نهويدك